شيخ اياز جي نثري نظمن جي روشني، شيخ اياز سنڌي شاعريء جو اهو عظيم ڪوي آهي، جنهن جي سوچن جي سندرتا سنڌي ڪويتا کي نئين ڪنوار جهڙو روپ ڏنو. خيالن جي دنيا ۾ رهندي هن جيڪا لفظن جي مدد سان رنگيني ڏيکاري، تنهن سنڌي شاعريء جي هر هڪ صنف تان پراڻن خيالن جو ڄميل ڄارو لاهي ڦٽو ڪري ڇڏيو. شاعريء ۾ هن مهان ڪوي جيڪي رنگ ڀري ڏيکاريا، تن سبب ته سنڌي شاعري آئيني جهڙي بڻجي پئي. اسان جي سماج ۾ هڪ ڪويء جي ڪاريگري ڪمال جو اثر ڇڏيو، جو شيخ اياز گهڻي کان گهڻو ڳايو ويو، ٻڌو ويو، پڙهيو ويو ۽ ڊائرين ۾ به لکيو ويو ته مثالن ۾ به پڻ پيش اچڻ لڳو. شيخ اياز جو ادبي پورهيو جيڪو نه صرف ڇپجي چڪو آهي پر گهڻي کان گهڻو وري وري ڇپجي رهيو آهي سو ان ڳالهه جو چٽو ثبوت آهي ته هن جا بلند خيال ۽ گهري سوچ جا عڪس سنڌي ٻولي ڄاڻيندڙن جي لاء وڻندڙ ۽ خوشبودار ماحول جوڙيندا نظر اچي رهيا آهن. سندس شهڪار ڪاوشون هر طبقي جي پڙهندڙ تي اثر ڇڏين ٿيون. پڙهندڙ شاعر جي سوچن جي سرهاڻ مان فطرت جي نظارن جا عڪس به پسن ٿا ته ڌرتي ڌڻين جي مفلسيء جي تصوير به ڏسي وٺن ٿا. انسان جي روپ ۾ حيوانيت ۽ بي رحميء واري زندگي گذاريندڙن جي لاء نفرت کي به ماپي وٺن ٿا ته محبت ۽ احساس واري رنگينيء کي پڙهي روح کي تسڪين به ڏين ٿا. هن دنيا ۾ رهندي جيڪي ڏک ۽ سک ملن ٿا يا انساني رويا ماڻهن کي برداشت ڪرڻا پون ٿا، سي سڀ موضوع جڏهن هن ڪويء جي ذهني ماپي ۾ اچن ٿا ته هو شعر لکندي پاڻ ملهائي ٿو ته شاعريء جي فريم ۾ اهڙا ته وڻندڙ گلدستا پيش ڪري ٿو، جيڪي نه صرف پڙهندڙن جي ذهن کي تازو ڪن ٿا پر شاعريء کي به جڳ ۾ اهميت ڏيارين ٿا. شيخ اياز سر لوئيڙا ڳڀيا ۾ لکيو آهي ته، مون کي قدرت منظوم شاعريء تي اها گرفت ڏني آهي جو مون ڪنهن به سنڌي، اردو يا فارسيء جي شاعريء کان گهٽ لفظ حذف ڪيا آهن. نثري نظم به منهنجي تحت الشعور ۾ ائين اڀري آيا ها، جيئن منظوم نظم اڀري آيا هئا. هي نثري شاعري به عجيب نشو هئي. ان جي اختصار ۾ مون کي جذبي ۽ تقدير جي ڪلام، گهرائي ۽ گهٽائي ۽ شاعريء جي روپ رنگ، تراش خراش جو پورائو نظر آيو. شيخ اياز جي پابند شاعريء ڏانهن ڏسبو ته منجهس سماج ۾ رهندڙ انسان جي زندگي، ان سان وابسته آسانيون ۽ مسئلا، خوشيون ۽ غم يا فطري عڪس توڙي ڌرتيء سان بي پناهه محبت جي جهلڪ نظر ايندي. ساڳئي ريت شيخ اياز جي نثري نظمن ۾ به اهي ئي موضوع آهن، جيڪي پابند شاعريء ۾ پيش ڪيل آهن. شيخ اياز جي نثري نظمن جو رس ۽ چس به وڻندڙ آهي. گهڻي ڀاڱي ته نثري نظمن جو حسن ۽ جوڙجڪ ايتري وڻندڙ آهي، جو نثري نظمن کي پڙهڻ سان ئي عجيب قسم جي ڇڪ محسوس ٿئي ٿي. اهڙي وڻندڙ لکڻي ۽ خوش بياني پاڻ ڏانهن مائل ڪري ٿي، جو شيخ اياز جي فڪري اڏام اهو ثابت ڪري ٿي ته هن جا لامحدود خيال انسانن لاء ڪيڏا ڪارائتا ثابت ٿين ٿا ۽ هو ڪيڏي نه مقصد واري ڳالهه کي پيش ڪري ٿو. نثري نظمن جو حسن ته ڏسو، ڪٿي خوبصورتيء جي ساراهه آهي ته ڪٿي پيار جي ڳالهه ڪري رهيو آهي. اي پيارين اکين واري هرڻي، تون سج لٿي جڏهن رنگ رتي نياڻ مان پاڻي پي رهي آهين، تڏهن ڪيڏي نه وڻي رهي آهين. شيخ اياز پنهنجي شاعريء ۾ خوبصورتيء کي گهڻن ئي حوالن سان نشابر ڪيو آهي. هن انساني ۽ ڌرتيء جي بي پناهه خوبصورتين کي موضوع بڻائي وقت به وقت پنهنجي تخليقن مان سندرتا جا چرچا ڪيا آهن. اندر جي اظهار کي ڪاغذ تي لکي ظاهر ڪرڻ ۾ هو يقين ڪامياب ويو آهي. شيخ اياز پنهنجي هيٺين تخليق ۾ آسمان جي خوبصورتيء کي سٺي انداز سان هن ريت بيان ڪيو آهي. پنهنجي منهن کي ڌرتيء جي مٽي ملڻ وارا، ڪڏهن مٿي به ته ڏس. آسمان ۾ ڪڪر ڪيڏا نه خوبصورت آهن ۽ انڊلٺ ڪهڙي نه وڻي رهي آهي. مٽي ته تنهنجو ساٿ قبر ۾ به سدائين ڏيندي. شيخ اياز محبت جي ڳالهه کلي عام ڪري ٿو. کيس محبت جيتري عزيز ۽ پياري آهي، اوترو ئي خوبصورتيء کي ڀيٽا پيش ڪرڻ جي لاء تيار پڻ نظر اچي رهيو آهي. اي خدا هن کي اڃا به خوبصورت بڻاء. اي خدا هن کي اڃا به خوبصورت بڻاء. هوء تنهنجي وجود جو ثبوت ٿي وڃي. ڇا تنهنجو ساهه مون وٽ ائين سوگهو آهي، جيئن پکي پڃري ۾ هوندو آهي؟ ڇا تون منهنجي ڪويتا وانگر مون کان مون کي ويجهو آهين؟ شيخ اياز اهو سر ڄڻاڻ آهي، جنهن جي سوچ اونداهيء ۾ لاٽ ٻاري ڏيکاري. هن دهشت واري ماحول ۾ محبت جو عڪس اڀاريو ۽ احساس توڙي انسانيت جي ڳالهه ڪئي. تون پاڻ مان ئي حيوانيت کي نه ڪڍيو آهي، هليو آهين انسانيت جو علمبردار ٿيڻ. رستي تي ٻليء جو ٻچو ٽريفڪ جي وچ ۾ اچي ويو آهي. هتي انسان جي چٽجي چيٿاڙجي وڃن ٿا ته ڪوئي انسان کي اسپتال نه ٿو پهچائي. هي مرون مئا ماڻهو ٻليء جي ٻچي کي ڇو فٽ پاٿ تي کڻي رکندا؟ شيخ اياز جي نثري نظمن جو موضوع موسيقي، سياست، سور، صدما، بک، بدحالي، لالچ، فساد، دهشت ۽ ناانصافي آهي ته محبت کي به موضوع بڻايو اٿائين. انسانن کان گلن تائين، رواجن کان عادتن تائين شيخ اياز جو قلم روانيء سان هليو آهي. هن مسلسل لکيو آهي. موجوده دور جي حالتن جي عڪاسي اهڙي ته ڪئي اٿائين ڄڻ تير نشاني تي وڃي لڳي ٿو. منهنجو توکي مشورو آهي ته دوستيء کان ڪنارو ڪر، پر تون هڪ نه ٻئي نانگ کي کير پياريندو رهندين. تون به ائين پنهنجي عادتن کان مجبور آهين، جيئن نانگ پنهنجي عادت کان مجبور آهن. دوست جهڙو دشمن ڪوئي نه ٿيندو آهي. شيخ اياز جون هيٺيون تخليقيون هن مخلص، همدرد، فرشته صفت ۽ مهربان انسانن جي زبان آهن، جيڪي جانور نما ماڻهن هٿان يا ته نظرانداز ٿيا يا مٿن الزام لڳايا ويا ۽ بد اخلاقيء جو گند اوڳاڇيو ويو. هڪ مهربان انسان ئي اهڙيون تخليقيون پيش ڪري سگهي ٿو، جنهن وٽ درد کي محسوس ڪرڻ جو احساس هجي. وڃي ڀونڪ مون پنهنجا ڪن بند ڪري ڇڏيا آهن ۽ مون کي جواب لاء نه وقت آهي نه ڀونڪ جو جواب مان ڀونڪ سان ڏئي ٿو سگهان ڇو ته مان تنهنجي ذات مان نه آهيان تون سمجهو ئي جواب ڏيندو مان ته توڏانهن رڳو نهاري رهيو آهيان ۽ سوچي رهيو آهيان ته تون ان نهار جو مستحق به آهين يا نه. شيخ اياز صدين جو سرجڻهار آهي. هن جا خيال ايندڙ وقت جي لاء عملي صورت کي آڻي پيش ڪندڙ به آهن ته انسانن جي لاء هلچل پيدا ڪرڻ وارا به آهن. شيخ اياز جون رچنائون ٿورو غور ڪجي شيخ اياز جي هيٺ ڪاوش اسان جي اڄوڪي ماحول ۾ نوجوانن جي لاء هڪ وڏو پيغام آهي. تون چوين ٿو ته آئون هي ساري ڪائنات ڇڏي سياسي نعرا هڻان ان سياستدانن لاء جنهن جو ڪنڌ ڪڏهن به ڪپجي ٿو سگهي. شيخ اياز جي نثري نظمن جي روشني ايتري ته گهري ۽ وڻندڙ آهي جو ان جو جيترو وضاحت سان پيش ڪجي اهو گهٽ آهي. گهڻن کان گهڻا مثال ڏئي ثابت ڪري سگهجي ٿو ته هي ڪوي وقت جي تيز وهڪري ۾ ايندي به ڪڏهن لڙهي نه ويندو ۽ سندس پيار ڀريو پورهيو هميشه لاء امر رهندو. موت! تون هاڻي اچين به ته ڇا، نه اچين به ته ڇا؟ مان تنهنجي هٿ وس کان ٻاهر نڪري چڪو آهيان ۽ منهنجي شاعريء کي جا امرتا ملي چڪي آهي، تون ان جي ويجهو به نه ٿو وڃي سگهين. ڏسندا رهو اسان جو YouTube channel S B T V official. Subscribe, like ۽ share ڪرڻ نه وساريندا. جاڏي پير تاڏي خير.